زندہ بن داتا کراچی ءَ۔ کمبہ ءَ گوں بستا، سمجھتے، پس و مرگے دزی بوتا۔ بیچارگی اگہ وتی پسی یلہ داں، ای چکا بس دلگوش نبو یا کہ بس پس گار بو۔ سمجھتے نا، نوجوان موٹر سائیکل گون، گوشی موٹر سائیکل دھوکے کتا برتگش۔ و باز انچیں کیمرہ گتگاں، انٹرنیشنل دوست، بہترین گاڑی، زبردستیں گاڑی، سمجھتے نا، قیمتی گاڑی گون ہے۔ انچو اسٹال سرا درو کیت، سگریٹی گون ہے، چو کشگاں، ادا پس چمی گوں پسانے، پسارا ڈائریکٹ ڈگیا بھئی، ڈائریکٹ پشتے سیٹا۔ چو تیز ہیں ظالم۔ برو کے ندارے ای پس شو، ایشی سجے مطلب ایشی کہ ہاں، ایشی پورتی نو بو، نو پدا رو دگہ جاگہ پسی دزی۔ ہمیں وڑا زندگی وتی بنائتا۔ یک رندی و عبرت گپیں، بلائیں گامیش ایشاں چی گونڈیں گاڑی یا کت۔ بالکل باقاعدہ، یعنی کیمرہ گتا، ما دکان دپا کیمرہ گتا، ای بلائیں گامیش، آ یکی توکا نشتا، آرا کاگون چیز، آ گاموش بس زان کہ من کائے ورگا مری۔ بیچارگی بلائیں گامیش ہر چا گاڑی توکا بھئی نادینت۔ چو مخلوق زبر انت۔ تو یعنی ایشان ہچ خوف خدا نی، نہ ایشانا وتی عزت پرواہ، نہ وتی ای وڑی مردم کدی کدی انچو لٹ وراں گپ نہ بیت۔ من نوشی چو بی بی، چو مخلوق بکاں، بلے کنگا مخلوق انو یک کر باقاعدہ زندہ بن داتا کراچی ءَ۔ کمبہ ءَ گوں بستا، سمجھتے نا، ماریت کا گاسٹیل بارے چی بن داتا، ویڑو شایاں مرد بونے۔ زندگی مرد بون انت۔ آئی پت گوشی من چوکارا بنش داتا، زاری آئی پت نے آئی حق کے گپا بجا، باید پولیس را بداتے، عدالت بداتے، بلے او چوکا گلاگا ہے، منی چوک انچوشی دودھ کا دلارا ہی، ای دوزی نہیں۔ حالانکہ ایشی دوزی ثابت انت، ایشی دوزی ہم کتا اور تیری ہم جتا، یکے رمدم بیچارہ مرتا۔ سمجھتے نا؟ بلے پدا بھی بایدیں چو بن مداتے، بلے مرچاں کراچی ہمیں وڑ انت۔ دزانا جنگ آیاں، کشگ آیاں۔ عوام وت آنا مطلب اشیں کہ یعنی ہما وڑی بلائیں بلائیں گاڑو کے سنگ سر و گوشن جنگ آیاں کہ بادشاہ واقع بوتا۔ بلے اشی چی باوجود ہی سیدھا نباں۔ اشی چی باوجود دزی ختم نہ بیت۔ چیا ای ہما آسانی مطلب اشیں کہ روزگاری۔ اگر لگت یک پاری تو چچو کمائنے۔ اور ایشاں مقصد اولی روچا و چو نبی صاحب زارے بلے چچو دزی کتا، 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 نو آخری آئی وڑ بانشانی سرا۔ نو ای چارا گونڈیں مطلب اشیں کہ عملہ بکن ترا دنیا مال رسیت۔ تو ای وڑی مال، حرامی مال، یبری گنے یکیارا چسکا لگت، گڑا تو پدا عرب کو بیا نوکری ہستے۔ ما ای کار کن ترا لکھ روپی تنخواہ رسی، آج دمان آئی دماغ گوشی لکھا چی کنے؟ لکھ روپی ما وانو یک موٹر سائیکل یک پک گری من رسی، چی ضرورت ما ماہ تک ذلیل بی بی؟ چی ضرورت ما ماہ تک اتوڑی بجی؟ یا ما محنت بکی؟ بس ہمیں وڑا نوجوانانی ذہن برگا ہے۔ تو بہرحال ای چیزا چی وتارا بچاری نگی۔ بایدیں نوجوان معاشرے توکا شریں امن پیداک بکن۔ شریں معاشرہ وتی تشکیل بدینت۔ پہ دزی ءَ کجام معاشرہ تشکیل بی؟ سوال پیدا کنگ۔ تو دزی کنے معاشرہ انچوشی تشکیل بنت، ای معاشرے توکا انچوشی یعنی چین امن، چین سکون کہ پہ دزی ءَ، دزی دز والا معاشرہ کجا چین سکون بیت؟ تو ای وتی واسطہ بھی نقصان کنا، قوم واسطہ بھی نقصان کنا۔ تو معاشرے توکا امن کے بھی وتی واسطہ ہم فائدہ، قوم واسطہ بھی فائدہ ہے۔ تو بہرحال اللہ خاطرہ انچیں کرد مردم بکاں کہ اللہ مردمارا دوست بداریت۔ سبحان اللہ، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمائنیت، رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنیت، ان اللہ اذا احب عبدا دعا جبریل، اللہ کے یک بندے گوما محبت کنگ لوٹی، جبریل آرا توار کنت۔ او جبریل، فقال انی احب فلانا فاحب، منا فلان مردم دوست انت، تو بیارا دوست بدار۔ قال فیحب، پدا جبریل آرا دوست داریت۔ ثم ینادی فی السماء، پدا اعلان کا آسمانا، فیقول ان اللہ یحب فلانا فاحبوہ فیحبہ اہل السماء، کہ اللہ را فلان بندہ دوست ہیں، اللہ گوشی شما درو آرا دوست بدارت۔ نو پوری آسمان والا پدا آرا دوست دارن۔ ثم یوضع له القبول فی الارض، پدا می وڑا زمین سرا اللہ پاک آئی را مردمانی دلے توکا مقبول کنت، مردمانی دلے توکا آئی عزت پیداک بی، آئی اکرام پیداک بیت۔ لیکن ایشی الٹ، اللہ رسول فرمائے، وقتی کہ اللہ یکے گوں نفرت کنت، وَإِذَا أَبْغَضَ عَبْدًا دَعَا جِبْرِيلُ فَيَقُولُ إِنِّي أُبْغِضُ فُلَانًا فَأَبْغِضْ۔ او جبریل، فلانی منا سک ناپسند انت، فلان مردمے گوں منا بغض انت، تو بھی آئی گوں بغض بکن۔ تو جبریل آئی گوں بغض کنت۔ اشیا چی بعد جبریل آرا گوشگ بی تو آواز بدے، ثم ينادي في أهل السماء إن الله يبغض فلانا فأبغضوا۔ فلانی گوں اللہ را نفرت، شما درو آئی گوں نفرت بکنت۔ قال فيبغضونه، پدا درو نفرت کننت۔ ثم يوزع البغضاء في الأرض، پدا زمین سرا بھی ہمیں وڑ بیت۔ بعض مردم زمین سرا انچی مردمان جو آ، مثلاً دہشت گرداں یا کہ انچی آنی رو بھی دنیا آنی ترسا چی عزت کن، او دلا گوشن بلکہ میں عزت کنگا۔ دل عزت دگہ چیزی۔ دل ء گوں احترام دگہ چیزی۔ یک مردمے تی ترسا چی تئی اگر تر سلام دات تو دلا گلے کہ ای منی عزت کن، نا، نا۔ بعض مردم واللہ ترسا چی، خوفا چی، دومی شرا چی بچگے واسطہ، آئی شری و آئی نقصے بچگے واسطہ کہ منا نقص مداں، آئی عزت کن۔ یا آئی را سلامی داں، آ دلا گلے کہ ای منی عزت کنگا۔ عزت یوڑی چیزی نہیں، عزت ہمائیں کہ دلا چی بھی بیت۔ تو برحال عزیزان گرامی دعا بکنت کہ اللہ پاک مارا شمارا ہما زندگی نصیب بکن کہ عرش سایگ چیرا مارا اللہ جاگہ بدن۔ اور دعا کنت کہ اللہ پاک میں مدارس آباد کام فرمائنات، عبداللطیف جان، عبیداللہ جان اللہ کامیاب فرمائنات۔ جہانزیب پنجگوری، ابو محمد علی صدیق خارانی، شن اللہ آباد کام فرمائنات، حاجی حبیب، شکیل احمد سنگ کلات، محمد رحیم، شاکر جلالی، عطا شاد، ای درس اللہ آباد کام فرمائنات۔ اور دعا بکنے بختیار امین جو بجلی والا ہے، لین مین ایشی ہے، مطلب بجلی گتا واقعہ دیر ہے، مرچی دعائے درخواست اتکا تو برحال پٹیل اسپتال داخل ہیں، آئی واسطہ دعائے درخواست ہے۔ درو دعا کن اللہ را شفا بدن، اللہ ای را صحت و سلامتی بدن، اور دعا بکن اللہ پاک میں مخیر حضرات معاونین آباد فرمائنا، کام فرمانا، آنی جملہ مشکلات پریشانی دور فرمائنا۔ دعا بکنت کہ اللہ پاک بھائی عبدالرحمن دل فردوس نصیب فرمائنا، اہل خانہ آباد کام فرمائنا۔ دعا بکن اللہ پاک میں گوش داروکاں دین دگنی را چوی ترقی عطا فرمائنا۔ دعا بکنت کہ اللہ پاک اسرائیل آرا نیست و نابود فرمائنات، اللہ فلسطین مدد فرمائنات، حماس مجاہدین مدد فرمائنات، میں ذگری برادری اللہ ہدایت نصیب فرمائنات۔ دعا بکنت کہ اللہ پاک میں مریضان ہر کا مریض شفا بدی، ہر کا وفاتانی قبر پر نور فرمائنات۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ وصحبہ اجمعین۔ آمین برحمتک یا ارحم الراحمین۔